السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں پیر ہووے اتھاں ہی خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو۔ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تے اللہ دے حکم نال تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گئے، 1992 ماڈل، 640 فیئٹ۔ باقی مکینیکل، انجن، گیئر سدھا بالکل 16 آنے ہوسی، مکینیکل چنگا ہوسی، ٹائر کنڈیشن ڈیکھ سکدے وے، سامان لگو۔ جلدی جلدی چینل کوں کرو سبسکرائب، لائک، شیئر کر چھوڑو۔ باقی ٹریکٹر تسلی نال چیک کرسو، آسی مزہ انشاءاللہ آون والا ہے، مزہ۔ ٹریکٹر تسلی نال ڈیکھسو۔ ویسے سامان وغیرہ ہی لگا ودے، ٹریکٹر ہووے چنگا، ٹریکٹر تک نو جس بھین بھا سوے رابطہ کر کے آ سکدے وے۔ اے 92 ماڈل ہے تے باقی ٹریکٹر the number Punjab دا، مکینیکل چنگا، حصے گیئر چنگا، پچھلے ٹائر وی تقریباً 12 آنے، انجن گیئر اس دے وچ چنگا تے باقی کنڈیشن تہاڈے سامنے۔ سامان سل لگا کھڑے جی، بیک سائیڈ چیک کر گھنو، ہک شک لگی کھڑی ہے، باقی سیٹ آدھا لگی ہوئی، باقی چھت وی لگی کھڑی ہے تے بمپر وی لگا ہویا ہے۔ ٹریکٹر ہے چنگا، تسلی نال ڈیہدے پئے وے، ٹریکٹر ہے چنگا، جس بھین بھا رابطہ کر کے آ سکدے۔ کنڈیشن بہترین ہے، صاف تے ستھرے دی، بالکل اوکے تے ٹریکٹر ہے، مکینیکل بالکل چنگا ہوسی تے تسلی نال چیک کرسو۔ اے بیک سائیڈ ڈیکھ گھدی، اس توں بعد اے سائیڈ چیک کرو، لک مکمل ٹریکٹر دی چیک کرو، تسلی نال ڈیکھ گھنو۔ کنڈیشن بہترین ٹریکٹر دی، صاف تے ستھرا، ٹوٹل جینوئن ٹریکٹر ہے۔ ٹائر تہاڈے سامنے، کنڈیشن سامنے، تے باقی نمبر ڈے ڈیناں، نمبر تے رابطہ کرسو۔ کنڈیشن شو دی وی ہے، 92 ماڈل ہے، صاف تے ستھرا، پنجاب دے نمبراں دے وچ ٹریکٹر چنگا ہے۔ جس بھین بھا سوے رابطہ کرے آوے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ٹریکٹر ڈیکھ گھدے پئے وے، رم ڈیہدے پئے وے، باقی مڈ گارڈ دے اے لگے ہوئے نے سامنے تہاڈے۔ کنڈیشن 92، 93 ای آیا نے۔ باقی ڈیکھ گھنو، ایہہ کنڈیشن بہترین ٹریکٹر، بیٹری وی بالکل نیو بیٹری، سیلف سٹارٹ ہے۔ باقی ٹریکٹر تسلی نال ڈیکھو، جس بھین بھا سوے رابطہ کر کے گھن سکدا ہے۔ لوکیشن وغیرہ دس ڈیناں تے باقی ٹریکٹر دی قیمت وغیرہ تہاکوں دس ڈیناں۔ سامان توں بغیر ریٹ ڈیمانڈ کردے پئے، او وی تہاکوں دسنا، سامان نال وی دس ڈینے۔ باقی اے چیک کرو تسلی نال۔ باقی جس بھین بھا سوے رابطہ کر کے آ سکدا ہے۔ ایہدی جیہڑی ڈیمانڈ ہے، سامان نال 14.25 ڈیمانڈ ہے تے سامان توں بغیر 13.5 ڈیمانڈ ہے۔ موقع تے کمی پیشی لازمی ہوویسی۔ کنڈیشن ڈیکھ گھدی وے، تسلی نال ڈیکھ گھدی وے۔ باقی ایہہ ٹریکٹر تہاڈے سامنے، ٹریکٹر دی مکمل لک ڈٹھی وے، کنڈیشن ڈٹھے وے، رم ڈٹھے وے۔ ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، ٹوٹ بھن ٹریکٹر دی بالکل کونی خاص۔ تے باقی بیک سائیڈ دوبارہ چیک کر گھنو، ہک وغیرہ لگی کھلی ہے۔ باقی کنڈیشن تہاڈے سامنے آندی پئی ہے۔ ایہہ ٹریکٹر فار سیل، جس بھین بھا سوے رابطہ کرے آ ونجے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ٹریکٹر چنگا، تسلی نال ڈیکھو، کنڈیشن بہترین، بمپر وغیرہ وی لگا ودے، بہترین ٹریکٹر دا داخل ہے۔ باقی کنڈیشن تساں ڈیکھ گھدی ہے، کنڈیشن ڈیکھ گھدی ہے۔ باقی نمبر ڈے ڈیناں، نمبر تے رابطہ کرسو۔ لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، ضلع بھکر دی لوکیشن ہے۔ باقی اے تساں چنگا لگے تے آ کے گھن سکدے وے۔ نمبر ڈیندا پئے، نمبر تے رابطہ کرسو، آ ویسو۔ خوش رہو، اللہ حافظ مٹھے دوستو۔